وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضيا۔ و نیست چہ شما ہچ کس کہ آ چہ آئی سرا مگوزی۔ اے ہستیں تئی پرورتگار سرا ضروری بتگیں فیصلہ ہے۔ وإن منكم إلا واردها، اشی مطلب چی انت؟ اشی بارہا مفسرین تقریباً سے راہ انت۔ یک ٹولی ہمشیا گوشیت کہ چہ ادا مراد دوزہ انت کہ نیک و بد و کافر و مؤمن دراہ یک برے ما ای تہا داخل باں، بلے پہ مؤمن و نیکاں آس سرد بیت و سلامتی بیت، بزاں آیاں نہ سوچی۔ اشانی دلیل جابر بن عبداللہ رضی اللہ عنہ حدیث انت کہ واجہ صلی اللہ علیہ وسلم درائینت کہ نیست چشیں نیک و بدے کہ آ دوزہ داخل مہ بی، بلے آس پہ مؤمناں سرد و سلامتی بی، انچو کہ ابراہیم ءِ واسطہ سرد و سلامتی ءَ بیت۔ مستدرک حاکم، کتاب الاحوال، رقم الحدیث 8744۔ امام حاکم گوشیت کہ اشی سند صحیح انت و امام ذہبی التلخیص ءِ تہا آئی ہمراہداری کتگ و مسند احمد بتحقیق احمد شاکر، رقم الحدیث 14457۔ علامہ احمد شاکر گوشیت کہ اسنادہ حسن و امام ہیثمی ہمے حدیث مجمع زوائد کتاب التفسیر سورت مریم ءِ تہا آورتگ و گوشیت کہ رجالہ ثقات۔ و امام منذری الترغیب والترہیب کتاب البعث و احوال القیامہ ءِ تہا آورتگ، گوشیت کہ رواہ احمد و رواتہ الثقات والبیہقی باسناد و حسنہ، کہ اے حدیث امام احمد روایت کتگ و اشی روایت کنوک دراہ ثقاتاں و امام بیہقی ہوں روایت کتگ و حسن گوشتگ۔ اے اولی قولا۔ دومی قول ہمش انت کہ ادا ہبر دیم گوں کافران انت، بزاں شما دراہیں کافر ما دوزہ داخل بے، مؤمن مراد نہ ہاں۔ سیمی قول ہمش انت کہ ادا مراد دوزہ ءِ جند نہ ایں، بلکیں پل صراط مراد ایں کہ آ دوزہ ءِ سرا جوڑ کنگ بی۔ مسلمان وتی عملانی مطابقا چہ آئی سرا گوزنت۔ لہتے چو گروک ءِ شہما و لہتے چو گوات ءِ پیما و لہتے چو تیزیں اسپا و ہما مسلمان کہ آ عمل ءِ تہا کمزور بتگاں، آ دوزہ ءَ کپنت، بلے پدا در کاینت، بشرطے کہ آ توحید والا بباں۔ بلے کافر دراہ آئی تہا کپاں، چہ آئی سرا گوست نہ کناں۔ امام قرطبی وتی تفسیر ءِ تہا گوشیت کہ اے قول کہ چہ ورود ءَ پترگ مرادیں، اے جوانتریں قولے و اے آ احادیثانی مخالف نہ ایں کہ آیانی تہا لہتے مردم ءِ بابت ءَ کیت کہ آ دوزہ ءَ داخل نہ باں، پرچا کہ آ پیمیں مردماں آس نہ سوچی، بلکیں پہ آیاں سرد بی، پمیشا اے داخل بیگ داخل بیگے نہ ایں۔ واللہ اعلم بالصواب۔